یک لقبے آئرا گوشگ بی حکیم الامت۔ سبحان اللہ۔ اور ترا خبر ایں حکیم الامت ہما عالم ءَ را گوشگ بی کہ آئی چم دوربین والے ہیں چم بی۔ آ شوتہ و پدے آؤکیں 100 سالہ، 200 سالہ ہمے وڑ گندی، ہمے وڑ کہ وتی زمانگ ءَ گندگ ءَ تا۔ آئرا گوشگ بی حکیم الامت، امت ءِ حکیم، حکمت والا۔ رسول اللہ ءِ یک عظیم عاشقے گوستہ کہ آئرا گوشگ بی شاعر مشرق علامہ اقبال۔ آئی نام حکیم الامت شمے وجہ ایں کہ تا آئی شعراں بوان، آئی گپاں تا بوان، آئی الفاظاں تا بوان، ترا ہنچو لگی کہ ہمے ہمسر گوما ہوار پیدا بوتا۔ ہما گپانا کہ آئی برا زمانگ ءِ تہ جت، حالانکہ آ زمانگ ءِ تہ انداز ماحول چھٹ جتا ات، مروچی ماحول چھٹ جتا ات۔ لیکن گپ ہمے وڑا آئی جنت کہ تو گوشے بس بمے زمانگ ءِ تہ پیدا بوتا، ہمے زمانگ ءِ حساب ءَ گپ جا۔ لفظ اسلام سے یورپ کو اگر کد ہے تو خیر، لفظ اسلام سے یورپ کو اگر کد ہے تو خیر، اسی دین کا دوسرا نام ہے فقر غیوری۔ اقبال گوشی، اگر یورپ ءَ را شہ اسلام ءِ ناما چڑن، آرا شہ مسلمان ءِ ناما چڑن، تا گوشی دین اسلام، اشی نام اسلام پچے وائن۔ اسلام گوشی وتی گردن ءَ جال کن، بس یہ امت وتی گردن ءَ جال کن، پر دینا قربانی ءَ دم۔ لہذا من اسلام ءِ خلاف، من اسلام ءَ برداشت نہ کنی۔ گوشی گڑا من یورپ ءَ گوشین کہ اگر ترا اسلام برداشت نہ بی، گڑا یہ دین ءِ دگہ یک نامے است، ہما ناما برداشت کن۔ لفظ اسلام سے یورپ کو اگر کد ہے تو خیر، اسی دین کا دوسرا نام ہے فقر غیوری۔ اگر ترا اسلام برداشت نہ، گڑا امارا فقیر بگو، غیرت مند فقیر بگوش۔ اسلام، ہر کس کہ اسلام قبول کنت، آئرا گوشگ بی مسلمان۔ تہ نہ اسلام برداشت کنے، نہ تہ مسلمان لفظا برداشت کنے۔ اقبال گوشی گڑا تہ چو کن، مسلمان را مسلمان مگو، آئرا بگو غیرت مند فقیر۔ غیرت مند فقیر۔ کیا گیا ہے تجھ کو غلامی میں، کیا گیا ہے تجھ کو غلامی میں، ترا گتگش بہ غلامی ءَ تہ ہمے وڑ بندش کرتا کہ تجھ سے ہو نہ سکی فقر کی نگہبانی۔ کہ اے مسلمان، ترا خبر بہ بیت کہ تئی نام مسلمان، تا ہستے غیرت مندیں فقیرے۔ غیرت مندیں فقیر مطلب چی؟ ہما فقر، ہما فقیری کہ آئرا رسول اللہ بہ دنیا ءِ تہ تالان کو، ہما فقیری ءَ را کہ رسول اللہ تالان کو، ترا ہما فقیری ءِ سرا نگہبان جوڑ کت۔ ترا کلمہ وانے، کلمہ وانینگ ءِ مطلب ہمیش ات کہ اے مسلمان، نوں شد و پد تہ منی فقیری ءِ نگہبان ئے۔ تجھ سے ہو نہ سکی فقر کی نگہبانی۔ اقبال گوشی، اے مسلمان، من افسوس بر تئی سرا، ترا رسول اللہ وتی فقیری ءِ نگہبانی کو اور تہ فقیری ءَ را ہم اشتے اور فقیر ءِ نگہبانی ءَ را ہم اشتے۔ نوں دو گپ، مروچی منی موضوع مچ بہ میں دو گپ ءِ سرا۔ اولی گپ کہ فقیری رسول اللہ سنت۔ چار دو چیزیں، یک را گوشگ بی فقر اضطراری اور یک را گوشگ بی فقر اختیاری۔ فقر اضطراری ہمائیں کہ آئرا قسمت ءَ فقیر، دل خبیث، دل دولت ءِ لالچ ءِ تائیں، پیسہ ءِ لالچ ءِ تائیں، بس اے من برسی، بس آ من برسی، حلال رسی، حرام رسی، تریاک کشی من برسی، جوا جنی بس من برسی، پہ جوا رسی من برسی، پہ تریاک رسی من برسی، پہ چیوا کہ آ ساری بوت فقیر غریبی، لیکن نوں شائی برداشت نہ بی۔ نوں شائی برداشت نہ بی۔ نوں آ گوشی نہ، بس منی فقیری پہ وڑی ءِ سرا ختم بی بی۔ ایشرا گوشگ بی فقر اضطراری، یعنی ترا قسمت ءَ فقیر کرتا، ترا فقیری دوست نہ۔ اور یک را گوشگ بی فقر اختیاری۔ فقر اختیاری ایش کہ گوں تہ مال و دولت ءِ کمی نیست، لیکن ہر کدے کہ تہ دیم کنے تہ پہ اللہ ءِ ناما ہر چیزا قربان کنے، پر آئی رسول ءِ ناما ہر چیزا قربان کنے۔ چو کہ حضرت عثمان غنی، نام غنی، لیکن زندگی آئی فقیریت گوست۔ یک یک روچ 100 100 ہشتر ءَ گوں سامان آئی بہ مدینہ ءِ سرا بار۔ ایشرا گوشگ بی فقر اختیاری۔ اور ہمے منی نبی ءِ سنت، ہمے منی نبی ءِ سنت۔ صحابہ کرام، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ واقعات پہ ما و پہ شمئے خاطرا، پمے چیزے خاطرا بیان کرتن کہ تاکہ مسلمان شہ نبی ءِ واقعات سبق بزورن۔ جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائنیت، اے نبی ءِ غلامان، شما ہما نبی کہ کلمہ را وانتا، آ نبی اگرچہ گناہی تعلقات آئی گو عرش والا استتنت، آسمان فرشتہ برائی زیارت کانت۔ فرشتانی سردار جبریل امین ہر روچ پرائی زیارت ءَ کات، وقت وحی ءَ کاورتے، وقت بغیر وحی ءَ صرف زیارت ءَ کات۔ لیکن انس بن مالک فرمائنی، اینکسے شان کہ براہ راست آئی تعلق گو اللہ ذاتا ایں، براہ راست آئی تعلق گو عرش والا ایں، لیکن ہر کدیں کہ گوما نشت، ہمارا خبر نہ کپت کہ آ نبی ہما غلام۔ ہر کدیں کہ رسول اللہ گوما کہ مجلس ءِ تہ منشتن، گڑا پد یہ نا، ہاں، امے دلے تہ روب است، امے دلے تہ محبت است، اما اترے داشتن کہ آ مقام، آ شان کہ رسول اللہ ایں، آ شان، آ مقام کہ رسول اللہ ایں، اما آئی کچا ہاتھ نہ کنن، اما اترا پدی داشت، لیکن رسول اللہ ہنچو دیمی کات کہ امارا ہچ خبر نہ کپت کہ آ نبی۔ گڑا سوج اش کو، گوشتے، واجہ تئی ایشی یک مثالے پہ ما بدے۔ گوشتے، من پہ شما ای مثالے دین کہ اما شتن یک روچے پہ یک غزوہ یا، غزوہ یا جنگ بو، جہاد بو، شاشکا واپسی آتن۔ واپسی آتن، اللہ ءِ پاکیں حبیب بہ یک میدانے ءَ گوشتی، چکا میدان اڈ کنت، شکارے کنت۔ آ زمانگ تنگی ءِ زمانگ ات۔ تو آ زمانگ ءَ شکار ءِ حکم ات۔ حضرت انس بن مالک گوشی، اما بہ میدان ءَ نندوکن، اما شش ہفت مردم را واجہ گو بیات، اما و شما وتی وڑا یک شکارے کن۔ گڑا چے وڑ؟ واجہ گو عمر، آپ تئی سرا انت، لہذا ڈبو کمزو برو شہ فلان جاگہ آپ بیار۔ فلانی تئی کار کونٹے تالان کنگ انت، پمے خاطر کونٹ تالان کن۔ شش ہفت مردم گندے، شما مروچی باند جوان رونت، گڑا اودن رونت نہ، یکی گڑا پسی کشیت، یکی مرگی کشیت، یکی دگہ کارے کن، ہر یکی کاران وتی سرا بار کن۔ انس گوشی، اما ہمے وڑ اما کاران باروں کو، مگو آپ تئی سرا ایں، فلانی چیز فلانی سرا ایں، فلان چیز فلانی سرا ایں۔ رسول اللہ ہنچو وشتاتا۔ دیمار گومن کو گوشتے، انس، تئی مچے نن بار کو، منی بار چی؟ منی بار چی؟ مگو یا رسول اللہ، تئی کار ایشن کہ تو بادشاہ ئے، تو منند بہ کونٹے سرا، ما ہر چیزا پر تئی خاطر کائیں۔ واجہ گو نا، انس، ہمے وڑ کہ کار شمئے ذمہ داری ایں، ہمے وڑ بہ منی سرا ہم ذمہ داری است۔ شما آسانیں کارا بزورت، مشکلیں کارا منا بدے۔ اما گو چے وڑ؟ گوشتے، علی جمع الحطب۔ شما برت آپ بیارت، یکی پس بکشی، یکی کونٹ تالان کا، من پہ شما شہ جنگل دار زورینو۔ علی جمع الحطب، یہ کئے گوشگ ءَ تائیں؟ ہماوان گوشگ ءَ تائیں کہ آوان کلمہ وانتا، ہماوان گوشگ ءَ تائیں کہ آ غلام انت یا آوانی نبی انت، ہماوان گوشگ ءَ تائیں یا آوانی شفیع انت، آ ایشی ماتحت انت۔ دنیا ءِ تہا ہم ایشی ماتحت انت، آخرت ءِ تہا ہم ایشی ماتحت انت۔ لیکن نوں ہر کدیں کہ وتی فقر ءَ، ہر کدیں وتی فقیری ءَ، واجہ گو نا، اے چیزا مچارت کہ من نبی، شما امتی، شما ہمے وڑ آپ کارت، من پہ شمئے خاطر دار کاری۔ اور ہمے شان ءِ وجہ منی ربا، منی پاکیں نبی ءِ عاجزی ءِ وجہ آئرا شہ مچن گچین کو۔ اندازہ بجن، معراج شپ انت، لوٹیت، نہ آسمان کلی، نہ عرش کلی، نہ جنت کلی، نہ دوزخ کلی، ہر جاگہ اشان دیان، اشان دیان، حتیٰ کہ نوں براہ راست گو اللہ ملاقات بیگ تا۔ ختم نہ شان۔ نوں تو چنکہ شان بیان کن۔ تو ہر چنکہ شان پٹ شد و دیما شان ختم ہے کہ یکی گو براہ راست وتی ربا گندگ ءَ تائیں، گوں آئی ملاقات کنگ ءَ تائیں، گوں آئی گپ جنگ ءَ تائیں۔ ہمے ٹیم کہ ملاقات، رب العالمین وتی پاکیں نبی ءَ را گوشتے، اے منی پاکیں نبی، من ترا بہ قرآن مجید ءِ ہر سورت ءِ تہ نازینتگ اوں، جاگہے ءَ من ترا گوشتہ یا ایھا النبی، جاگہے ءَ من ترا گوشتہ یا ایھا الرسول، اور جاگہے ءَ من تئی وسپگ و نندگ ءِ نامان ہم گتہ، من تئی دیم ءِ نام ہم گتگ اوں، من ترا گوشتگ اوں والضحی واللیل اذا سجی۔ محبوب، تئی اسپیتیں دیم ءِ قسم، تئی سیاہیں زلفانی قسم۔ من تو ترا ہر وڑا نازینتگ۔ قرآن ءِ تہا ترا ہر وڑا نازینتگن۔ محبوب نوں تہا تگے منی ادا۔ نوں من تو براہ راست ملاقات ءِ تہا ایں۔ تہ منا گندگ ءِ تہا ئے، من ترا گندگ ءِ تہا آں۔ تہ کہ بہ مدینہ ءِ تہ نندوک اتئے، من وحی ءَ را دیم دات۔ تئی شان ءَ را من بیان کو نبوت ءِ، تئی شان ءَ را من بیان کو رسالت ءِ، تئی شان ءَ را من بیان کو چادر ءِ پیر دیگ ءِ، تئی شان ءَ را من بیان کو کمل ءِ پیر دیگ ءِ، تئی شان ءَ را من بیان کو لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد، مکہ ءِ تہ گلی انت گردگ ءِ، تئی شان ءَ را من بیان کو، تئی نندگ ءِ شان ءَ را من بیان کو، تئی پچ ءِ بدل کنگ ءِ شان ءَ را من بیان کو۔ محبوب، نوں تہ دیم پہ دیم ئے، من ترا چارگ ءِ تاں، نوں تہ منا بگو پہ کجام صفت ءَ من ترا توار کنی؟ نوں تئی مرضی، نوں من تہ منا بگوش۔ شد سر من ترا توار کرتا پوتی مرضی ءَ۔ نوں محبوب تہ منی اتک آتگ ئے، نوں تہ منا بگو من ترا پہ کجام شان ءَ توار کنی؟ پہ نبوت ءِ شان ءَ توار کنی؟ پہ رسالت ءِ شان ءَ توار کنی؟ پہ خاتم الانبیاء ءِ شان ءَ توار کنی؟ پہ رحمت للعالمین ءِ شان ءَ بیان کنی؟ کجام چیز ءَ تئی بیان کنی؟ پہ کجام شان ءَ ترا توار کنی؟ منی پاکیں نبی ءَ دستان ءَ چست کو، گوشتے، یا رب، بان تنسبنی الی نفسک بالعبودیت۔ مولا، تہ منا نبی و جوڑ کو دیم the, تہ منا رسول جوڑ کو و دیم the, رحمت للعالمین من ہستن، نبوت بھی منی تہ ہست، رسالت بھی منی تہ ہست، اخلاق بھی منی تہ ہست، ہر شان تہ منا داتا، لیکن مروچی برا شاناں تہ منا توار مکن، من لوٹی کہ تہ منا توار کن اور منا بگو اے منی بندہ۔ نبوت، نبی مگو، اے مگو اے نبی، اے مگو اے منی رسول، اے مگو اے مزمل، اے مگو اے مدثر۔ مولا تہ شانان بہ قرآن تہ بیان کرتا، لیکن نوں من لوٹی کہ تہ دیم پہ دیم یک چکر من توار کن، من بگو منی بندہ۔ من تو اللہ بندہ، مچ بندگ، ہر مخلوق اللہ بندگ۔ یعنی شہ صفاتانی تا شہ مچان جالین صفت عبدیت۔ دنیاوی لحاظ خیال گو من۔ رسول اللہ چے گو؟ گوشت، مولا من دگہ چیز نہ لوٹی، من شرط عبدیت لوٹی۔ من شرط صرف اے چیز لوٹی کہ اے واقعہ را تہ بہ قرآن تہ بیان کو، ہم گو عبد بیان کن، من اذن توار کنے، ہم گو لفظ عبد توار کن۔ پمے خاطر گڑا اللہ رب العالمین سورۃ الاسراء اولی آیت تہ نبی عبدیت صفت ترا بیان۔ سبحان الذي أسرى بعبده ليلا۔ اے پاک انت ہما ذات کہ آئی وتی بندگ را برت۔ نہ نبوت ءِ نام ءَ، نہ رسالت ءِ نام ءَ، انچا تو ہر نیمگ ءَ نازینیت رحمت للعالمین، نبوت، رسالت، لیکن ہر کدے معراج ءِ ذکر بو، عبدیت۔ نوں ادنا کم من غلط فہمی پیدا بو کہ اللہ یا وتی نبی ءَ را گو عبد، عبد معنی بندگ، بندگ ہما وست نبی وست۔ نوں گڑا ہمے در گڑا ہما کہ انگو آنگو ظلم کنوک نہ عقیدہ تا، گڑا آوان گڑا ہمے وڑیں جاگہ متشابہ بے اشارہ نہ لگی۔ آوانی عقل و دماغ کار نہ کنن نا، گڑا آوانی کہ دماغ کار نہ کو، بس آوان گڑا ہمے در رٹہ جت ہمے وڑیں۔ لیکن من ترا ساری یہ گو کہ علامہ اقبال نام حکیم الامت۔ آئی بما زمانگ تھا فرقار پر تہ بیان کو، گوشتے نا، اللہ وتی نبی را عبد گوشتا، گوشتے ہاں، گوشتے عبد امت ہم است، عبد جانور ہم است، عبد فرشتہ ہم است، عبد کائنات ہم است، عبد رسول اللہ ہم است، لیکن عبد عبد تا فرق۔ عبد دیگر عبد چیز دیگر، این سراپا انتظار او منتظر۔ اقبال اوشی ہر کدیں کہ تی عقیدہ تا کہ غلطی آت نا تا پریشان بوتا ہے کہ باریں کا اما و عبد نبی و عبد، گڑا ہما یکی ہم گوشتے نا، تا عبد صرف عبد ہے، رسول اللہ عبد انت، ہما عبد انت کہ آئرا اللہ گو منی عبد۔ یکے را گوشگ بی عبد، یکے را گوشگ بی عبدہ۔ من تو اللہ ءِ بندگ استن، لیکن اللہ منا و ترا نہ نازینی۔ رسول اللہ عبد است، اللہ ءَ گوشی بی عبدہ، منی عبد۔ اقبال گوشی، عبد من تو ان، من تو تنکہ زندگن انتظار تائیں کدین راضی بی، کدین امارا معاف کن، کدین شما دنیا را پما پچ کن، آخرت تا ہمیں بخشش کن، اما انتظار والا۔ لیکن عبدہ ہما ذات انت، آ بہ مدینہ نندوک لامکان رب آئی انتظار۔ تو امارا گوشگ بی انتظار والا، اور رسول اللہ را گوشگ بی منتظر، یعنی ہما ذات کہ آئی انتظار کئے کنت؟ اللہ ہے۔ عرض کنگے مقصد ایشن کہ بہ معراج شد دیما شان ختم ات، لیکن بہ موت رسول اللہ اتی عاجزی را شان دارے، اور ہمیں فقیری و عاجزی رسول اللہ سبق۔ اقبال گوشی، اسلام اگر یورپ پر شہ اسلام خطرہ ہے تو اتی ناما پکن غیرت مند فقیر۔ غیرت مند فقیر رسول اللہ را پسند ات۔ بوان صہیب رومی واقعہ را، ہمیں ماہ شوال 25 تا آئی وفات۔ صہیب رومی، اے رسول اللہ عاشق گوستا، صحابی ہے، لیکن نام ات صہیب رومی۔ اور انچین عبادت گزار ات، ہمیں کسے نشی مقام یا تشد اندازہ بجن حضرت عمر کہ اے وقت تبرائی سر حملہ بو، آخری روچ آ۔ تو صوب نماز روگا ات، حملہ بوت، ہون ایلہ بو۔ تو حضرت عمر فاروق اعظم بہ مسجد سر نہ بو، آرا زرت برتن پہ گسا، نماز ٹیم ات۔ تو حضرت عمر گو گوشت، من نو روگ ات، نماز و دات نہ کنی، من نو ہون رشگ ات۔ گوشت، گڑا منی جاگہ صہیب رومی رب گوشت، تنا وقتی نماز ات۔ آئے ہائے۔ تو اندازہ بجن کہ گڑا یہ صہیب رومی عمر فاروق اعظم و پد اگر بہ رسول اللہ یہ مصلی سر کس بشتا تا، آ صہیب رومی بوتا۔ لیکن ہمیں صہیب رومی تو واقعہ گوشدار کہ اے وقت تا رسول اللہ بہ ہجرت کرتت مدینہ شد، یہ بہ مکہ پشت۔ اور اللہ یا ایشرا بے حساب دولت دات۔ ایشی فقیری کو کو ہمد ناگمان پریشی دولت کات پیسہ۔ پمے خاطر کسی پیسے سرا، کسی دولت سرا، کسی معاملات سرا تو وتی ذہنا ملڑائیں۔ اے منی رب تقسیم۔ یہ آئی تقسیم۔ کئے را کجام ٹیما فقیر کنت، کئے را کجام ٹیما امیر کنت۔ صہیب رومی شہ روم زرت و آورتش اتنے بہ مکہ تا بائش کو، غلامی۔ لیکن پیسہ انچت کہ ابو جہل وڑیرن پبائی گت۔ ہمیں صہیب رومی مروچی ہجرت کو۔ کافر رئیس روشتاتگ انت کہ اللہ نبی شت ہجرت کرتا مدینہ، نو شہ مکہ ہر کس شت اما را نئے۔ صہیب رومی مروچی ہجرت کرتا بہ اشتر سرا سوار انت، روگ اتائیں پہ مدینہ۔ حضرت صہیب رومی شہ مکہ ڈنا درکیت، گنڈ گونیں برے گنڈے تہ مال انت، دولت انت، سور انت، ہرچی کہ آئی دولت جمع پونجی مچ گونے گون انت۔ صہیب رومی شہ مکہ ڈنا درات، برئے سرا کافر وشتاتگن گو زامان۔ آ صہیب، کجانگو روگائے؟ مدینہ ہری۔ وتی نبی دے روے؟ گوشتے ہاں۔ گوشتے ترا یک گپے جنن، انچو کہ کمن خیال بہ بے، اتیتنا صعلوکا فقیرا وترید ان تخرج بمالک۔ صہیب، وتی اوقاتاں تہ بہ بے، تہ غلامی تے، تہ خواری تے، ترا چینات، ترا مال شمے شارے پشتا رست، ترا دولت شمے علاقے پشتا رست۔ تہ امے اطاعت ترا پچ نات برتی بدنا۔ مروچی تہ سورانی مالک ہے، مروچی تہ دولتانی مالک ہے۔ یہ تئی کمال نہیں، یہ امے علاقہ ہے، یہ امے شہر مکہ وجہ ہے۔ اگر تہ امے اطاعت ہے، آٹے ما بخواری تا، نو تی خیال چین، اما ترا کلن کہ تو تی مال و دولت تہ بزور شد درا۔ اتیتنا صعلوکا فقیرا، آتے امے دخوارتے، نو تو تی مال و دولت تہ زور شد درا کائے۔ حضرت صہیب رومی گوشت، او ارأیتم ان اعطیتکم مالی اتخلون سبیلی؟ گوشت، او گڑا شما منا وتی مال و دولت تہ شگانا جنگا؟ شمئے مال و دولت منا شمئے مکہ رستا؟ گوشت، ہاں۔ گوشت، نو گڑا گوما سودا بجنت۔ ہر چی کہ مال و دولت تہ لوٹت من شمارا دی، منا بلت منی جند روت تی نبی ات بس۔ آئے۔ منی جندا کلت، شمارا مال و دولت بدین۔ آواں سیل کو ایشی مال و دولت شہ پورے مکہ زیادہ ہے۔ گوشتے واجہ بس تہ مال و دولت تہ بس ترا اجازت۔ گڑا صہیب رومی ایر کپت گنڈارے ایر کو۔ آئے ہے سبحان اللہ۔ کشت سورانا، ایشرا کشت، آئرا کشت دیان۔ گنڈ بو خالی، گنڈ خالی بو۔ گوشتے نو اسپے سرا سوار بی۔ گوشتے نا، نا، نا۔ صہیب، تہ امے دات تہ دگرے اسپے سرا سوار تے، ترا وتی اسپ نات۔ یہ اسپاو بدے امارا۔ گوشتے، اچھا، تو شمارے اسپ ضرورت ہے، بزور ات اسپا منا پندا تو کھلے ترا۔ گوشتے، ہاں، بس اسپا بدے۔ اسپا را دات۔ گوشتے، ہاں صہیب، اے پاگار کہ تو سرا کرتے، یہ قیمتی پچے، یمنی پچے۔ یہ یمنی پچ ترا شمع مکہ رستا۔ لہذا وتی پاگا ایر کن گڑا برا۔ سوداگر فقیر آ کہ رسول اللہ سوداگر انت، آ ایش۔ آ کہ اسلام ات، آ ایش۔ من تو مروچی اسلام ءِ ہما ناما را ختم کرتگن، ہما اسلام ءِ ناما من تو اکثریت نہ زانن۔ اسلام ءِ سرا عمل کنگ تو چھٹ دوریں گپ۔ سودا ءَ بچار۔ گوشتی شمارا منی پاگ ضرورت ہے، یہ پاگا بزورت۔ پاگار داتے۔ گوشتے انگت ہم مئے دل سرد نبی۔ یہ پازوار کہ تئی پادا انت، پازوار انت، شہ کجا گتا؟ شمع شہرا گتگے۔ بکش وتی پازوار۔ عشق سودا، محبت سودا، رسول اللہ کی محبت چو آسان نہیں۔ یکے آت نا واجہ پدا رگت۔ گوشتے، یا رسول اللہ، احبک، تو من سخت زیادہ محبوب ہے۔ چنکا محبوب؟ گوشتے، شہ زاگ، جنین، شہ ماس و پس، شہ ہر چیزا۔ واجہ گو اللہ ترا ایشی اجرا دنت۔ واجہ نماز را ختم کو، دوارہ دیما، یا رسول اللہ، تو من شہ ہر چیزا زیادہ دوست ہے۔ واجہ گو من ترا باز دوست ہوں۔ گوشتے ہاں۔ واجہ گو اعد للفقر۔ گڑا تو پہ منی تک گو من محبت کنے، گڑا پہ امتحان خاطر تیار بے۔ پہ امتحان تیار بے کہ منی محبت امتحان گی، گڑا بلال درائے کن۔ منی محبت کہ امتحان گی، گڑا صہیب جتائے کن۔ منی محبت کہ امتحان گی، گڑا عمار جتائے کن۔ منی محبت جتائے امتحان گی، گڑا ابوبکر صدیق جوڑ کن جتائے کن۔ گوشتے، ہاں، پازواراں بکش۔ نوں یہ محبت سودا بیگتا ہے۔ یہ گوشگتا نہیں کہ چلو من بریں، یہ گشت وتی مال و دولت چیر دیں، دگر یا دستا شدیں، باندنا پوشی ماہ و پد، ہاں؟ راہ گنی استت۔ آ کسی کہ پوتا راہ بکشی نا، آ پوتا راہ کشت کن۔ اور اللہ رسول تے پد بیاتن آئی خاطر راہ استت۔ لیکن نہ محبت سودائے جتائے۔ گوشتے، اے پازوارن بزورت، نہ پاگن، نہ پازوارن۔ ایر کپت نوں روگتا ہے۔ گوشتے، صہیب انگت ترا نیلن۔ انگت ترا نیلن۔ گوشتے، چی ہے؟ گوشتے، یہ دو پچ ترا گورائیں کہ یکی تئی جامگ انت، یکی تئی چے انت۔ ایشرا تو پوتا لانک کرتگے، یہ ہر دوکیں پچاں بکش۔ اللہ اکبر۔ گڑا صہیب گو گوشتے، من شما ادا بغیر پچے گا نہ آتا تو۔ شمارا کہ انکا پچے شوقے، منی جامگ بزورت، صرف منی لانکا بلت کہ یہ منی عزت بس۔ گڑا بغیر پازوارے گا، بغیر جامگے گا، بغیر سواری گا، یک ماہ سفر کنان صہیب رسول اللہ ءِ سر بو۔ اے وقت تھا مدینہ مسجدا منی پاکیں حبیب چارگ ءَ تائیں۔ گویا کہ رسول اللہ را مالنا جبریل خبر داتا کہ محبوب مروچی بچارے نظارہ کنے کہ یک عاشق دیم پہ دیم آیگ ءَ تائیں۔ رسول اللہ نندوکن، صحابہ نندوکن، رسول اللہ گنیشان گپ جن، خیال کو دروازگ ءَ، دیما گنیشان گپ جن، خیال کو دروازگ ءَ تائیں۔ کتاباں پٹ، حدیث کتاباں بچار، تاریخ کتاباں بچار۔ صہیب رومی اے وقت تک دروازگ ءَ پتری، پادگ ہونین انت، دست ہونین انت، جامگی نیست، کوئی یک لانکا بہ مسجد تہ پتری، منی پاکیں نبی شمد توار دا، گوشی، ربح البیع ابا یحییٰ، اڑے صہیب، تو چونیں براہدار سودائی جتے آتے۔ صہیب، تو چونیں براہدار سودائی جتے، تو چونیں براہدار سودائی جتے۔ ربح البیع ابا یحییٰ، تئی سودائی ترا نقصان نہ دا۔ اے صہیب، اللہ ترا دنیا بے دنیا ترا ہم دنت اور آخرت تئی مقام را منی ربا شمچ چنگے چنگے۔ ایش ات ہما زندگی کہ منی پاکیں نبی ءِ ہما سبقانی تہا۔ نوں من تو مروچی منی پاکیں نبی ہما ٹیم پہ من پرتا ہما خوفا رکھو، من تو ہما لالچ۔ حجۃ الوداع واجہ گو استنصت الناس، علی، یہ مخلوق نے چکا خاموش کا، من گنشان یک گپے جنگی۔ سبحان اللہ۔ واجہ گڑا یک گپے جت، گوشتے، لا ترجعوا بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض۔ واجہ گو، خیال گو من کنت۔ چو مبی کہ من دنیا ءَ یلہ کنی، شما ہنچیں کافر جوڑ بہ بیت، شما ہنچیں ظالم جوڑ بہ بیت کہ یکے آدگر ءِ گردن ءَ کاٹ کنت۔ نہ کنیت اے وڑ شما من پد کہ پشمے سر مسلمان ہون حرام انت، مسلمان عزت ءَ پامال کنگ حرام انت، مسلمان تکلیف دیگ پرتا حرام انت۔ منی نبی ءِ یہ آخری نصیحت ات پرے امت ءِ خاطر۔ آوان کہ عمل کرتت، آوانی عمل ءِ اندازہ را اللہ، آوان شان و ہمے وڑ دات۔ آوانی شان و ہمے وڑ۔ آوانی شان را واللہ ہمے وڑ گچین کرتت۔ حضرت عقبہ بن عامر۔ آہ، سبحان اللہ۔ لیکن کم من گوش در ربعی بن عامر دبیا۔ ربعی بن عامر۔ ہمیں ایران کہ مروچی جنگ چلگتا۔ یہ زمانگ حالت، آ وقت یت حضرت عمر زمانگ ایران مچ مجوسی یعنی مستریت، مجوسی یعنی بادشاہیت۔ مروچی ہما ایران عالم کفر مقابلہ تن تنہا وشتا۔ تن تنہا وشتا۔ آ زمانگ تا ایران اسلام خلاف وشتا۔ اسلام خلاف۔ سپہ سالار کئے؟ روستم آئی نام۔ نہ ما شما روستم نام ایر کنا۔ یہ روستم اصلک ہما مجوسی نام۔ روستم سپہ سالار۔ آئی محل یت انچین کہ آئی محل پلر مچ سورا جوڑ ات۔ محل پلر۔ بما تخت سر کہ روستم نشت، ہما تخت سور ات۔ بما گلاس ات کہ آئی آپ وا، ہما آ گلاس سورے گتنت، آئی پلیٹ سورے، آئی ہرچی یعنی تمام نظام شہ مچیں دنیا یا گچین۔ اسلام آت، ایران دروازگ را ٹکینگا اسلام۔ عمر فاروق اعظم زمانگ اسلام دروازگ را ٹکین، جنگ شروع ہوئی۔ یک جاگہ شکست وا ایرانیاں، دومی جاگہ شکست وا، جنگ قادسیہ۔ نو سیمی جنگ تیاری۔ روستم ءَ را گوشتش، گوشتے، واجہ، یہ عرب عجیب مخلوق ہے، یہ بس ہر نیمگ دیم کنت، یہ ہچ بغیر فتح کا پدی نہ بیا۔ گڑا ہمے کہ روستم سپہ سالار ات، ایشی گو گڑا مسلمانانی سپہ سالار ءَ را بگو، انچکا بیت گوما ملاقات بکن، انچکا چاری نی ایشانی وجہ چی، ایشانی بہادری وجہ چی۔ یہ فاقہ کش جو ڈرتا نہیں موت سے ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ دیکھ کر فرنگی تخیلات اہل عرب کو، اسلام حجاز و یمن سے نکال دو۔ اقبال گو گوشتے، یورپ ہما وقت یہ تیاری تا ہے۔ آئی گوشتے، بس یہ عرب ہے، عیاشیت دور دے، محمد روح شیشانی دلے تے در کن بس۔ من تو بے رسول اللہ محبت ہے کہ چی ہے؟ چانو یہ منی وتی بدن ہے، منی وتی بدن ہے میری۔ من تو کے وقت وفات کنا، وفاتی اشما دیستا کسی یہ یک چم ختم بی، یہ یکی پوز گار بی، یہ یکی دست گار بی، یہ یکی پاد بیماری ہے یا چو ایکسیڈنٹ تبل۔ عام حالت تک یکی وفات کنت، ہارٹ اٹیک بی، بیماری وجہ۔ تو مرگ چی ہے رگشن؟ بدن ختم بی، یک دست ختم بی، نہ، یک پاد ختم بی، نہ، چم ختم بی، نہ، چم صرف چو وسپو کن۔ تا چو پچش کنے چم وتی جاگہ است، پوز وتی جاگہ است، دپ وتی جاگہ است۔ لیکن تا آئی نام ءَ را نو بدل کرتا۔ ساری آئی نام انسان ات، نو آئی نام میت۔ چی یہ بوتا بھائی؟ گوشی وفات کرتا۔ وفات کرتا بھائی، دست ختم نہ، پاد ختم، بدن ختم، گوشی نہ۔ گوشی روح شیشی تے در آتا۔ نو روح در آتا، نو ہمیں مردم ءَ را من تو توار کنا، میت کنا۔ ساری من تو ایشی گسا پشوتے نا، امائے گو تنکے نہ آتا، منا اترا تبنے۔ نو من تو توار دیں کہ جلدی میت تر غسل دے، ببرے تے بے قبرستان سارے کنے۔ ہمیں وڑے۔ تو حالانکہ بدن وتی جاگہ سلامت انت، نون آ مردگ بو، نون آئی سلسلہ جتا بو، نون تائر شہ گسا کشگ تائے، اسپیتیں پچے گورا اے دیگے بے قبرستان۔ پچے وا؟ گوشی پرے خاطر کہ نون روح درات، نون بدن چکاری کت؟ نون اگر بدن ہم بلم، بدن سڑی، بدن بو کا۔ تو ہمیں وڑا یہ اسلام، من تو نماز وانن، یہ منی تی اسلام بدن ہے۔ من تو روچگ بیان، یہ منی تی اسلام بدن ہے۔ من تو نیکی کنن، یہ منی تی اسلام بدن ہے۔ من تو کو حجا رون، یہ منی تی اسلام بدن ہے۔ من تو کو دگہ مسلمانی جوانی کنن، یہ منی تی اسلام بدن ہے۔ من تو بے کاروبار تک جوانی اندازی کاروبار کنن، یہ منی تی اسلام بدن ہے۔ منی تی اسلام بدن تیار ہے، لیکن بدن کجام وقت کار کے در قدم برای تو محبت مصطفی روح شامل ہے۔ رسول اللہ کی محبت کہ برای تہ نبو، یہ بدن انچو بیکار کپتا۔ نماز بیکار، روچگ بیکار، دین بیکار، ہر چی وتی جاگہ پشت کپتا۔ آئی تہ شان کجام وقت پیدا بی کہ برای تہ محبت مصطفی روح شامل۔ یہ فاقہ کش جو ڈرتا نہیں ذرا موت سے، یہ فاقہ کش جو ڈرتا نہیں موت سے ذرا، اس روح محمد اس کے بدن سے نکال دو۔ اقبال کو گوشتی، یورپ پشما تیاری ہے تا مسلمان، ششمے دلان تے نبی محبت تے کشی، شما پد مردگو، شما کارا نہیں آئے۔ نون قادسیہ میدان خیال گو من کنے۔ قادسیہ میدان روستم گو گوشتے، مسلمانانی سپہ سالار بلوٹ، میں اشاں بچاریں کہ اشانی بدن چنکہ دراج انت، چنکہ پتن انت، اشانی چی کسیں ٹوئیں دست انت، اشانی چی کسیں ٹوئیں پاد انت، اشانی چونیں قیمتی ایں پوشاک انت، اشانی چونیں قیمتی ایں اسپ انت۔ آئے۔ ایشی وتی مردمے ءَ را دیم the پہ سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، جرنیل مصطفی ءَ را گوشت، رسول اللہ جرنیل، عمر جرنیل۔ سپہ سالار سعد بن ابی وقاص ءَ قاصد آت، گوشتے، روستم ترا لوٹگ ءَ تائیں، ایران شاہ روستم ترا لوٹگ ءَ تائیں۔ گوشتے، ہاں؟ گوشتے، ہاں۔ شمے دنا شمے سپاہی انت چو چارتے، ہمے سعد بن ابی وقاص۔ شمے دے یک غریب فقیر صحابی کہ آئی نام ات ربعی بن عامر۔ گوشتے، ربعی پاد اتھا۔ سبحان اللہ۔ ربعی مجلس تا پاد آتا، جامگ شہر نیمگ در رو۔ جاگہے اگڑی نصیب انت، جاگہے اگڑی و نصیب انت۔ زام برشی بردن چو جنوکے، زامارا بستگے۔ نیامی نیست۔ نیامی نیست۔ پاگے دو رنگینے۔ یک جتائیں پاگے، یک جتائیں پاگے۔ گوشتے، ربعی، تہ شمنی نیمگا مسترے، برا گو شاہ روستم گپ جن بیا۔ ربعی بن عامر شد درات یک سیاہیں اسپے سرا، اسپ اورتینے، مود والگیں اسپے اورتین۔ زام انچو چو سربرے یلائیں، گونڈے نیزے استے، نیزے چو کمن کنٹین۔ پازوار عشق پادے جتائینے، عاشق پادے جتائینے۔ آوان گو گڑا مسلمانانی سپہ سالار کئے، گڑا گو یک شانی کئیت نا۔ یہ ڈنا دراتگاں وشتاتگاں، سبحان اللہ، یک اگڑی جنوکے نیایگ ات۔ ایشان گو گوشتے، ہاں تہ کئے؟ گوشتے، تیش بادشاہ من لوٹتا، من گوں تی بادشاہ گپ جنگی۔ گوشتے، او، یا گوشتے، وتی زاما بدے امارا، زاما بدے انگو۔ گوشتے، برو وتی بادشاہ را بگو، اما ترا نہ لوٹتگن، تھا لوٹتگن۔ اگر لوٹے گو من گپ جنگ، من گوں تی زاما کائی۔ اگر نہ لوٹے، من شمید واپس ری۔ شوتاں شاہ روستم گوشتاں، واجہ یک اگڑی والے ہیں، فقیر آتا، گوشتاں، من مسلمانانی مستر ہوں۔ اور من نگنے گوشی، من زاما ہوں ندی، وتی زاما زوری ڈکائی۔ گوشتی، چکا بلتے بیت ہمیں دے، من بچاری نہیں یہ کھئے۔ اے مسلمان، مروچی تا دنیا تا آ ٹاور جوڑش کرتا بے امارات تا۔ دنیا تا منی خیال اولی ٹاور ہے۔ ہاں؟ ارے نزن برج خلیفہ گوشنت، برج خلیفہ۔ بے مئے بغل تی اسرائیل۔ آ اسرائیل پوتا تیاری کو، تیاری کو، تیاری کو۔ 40 سالے تا پنچ وار عرب ار شکست داتا۔ حماس ہے، ہمے ماس و گواران آئی تباہ و برباد کو۔ نہ پراوان بلڈنگ اشت، نہ پراوان گس اشت، نہ پراوان جائیداد اشت۔ پچیوا، آ شپ روچ وتی تیاری تا ہے۔ مسلمان دا پوتا بلڈنگ جوڑ کرتا۔ ٹو ٹو ایں بلڈنگ، عیاشی، دنیا ءِ عیاشی، بہ امریکہ ءِ تنش، بہ دبئی ءِ تمام مردم کہ شتگن، آوانی گواہی ہے کہ ادن عیاشی شہ امریکہ انگت زیادہ ہے۔ ہاں، اے مسلمان۔ اور اتی طاقت ترا کئی دستا داتگن؟ امریکہ ءِ دستا داتگن۔ ابا جان تئی دے منن تا امے اید حفاظت بکن۔ نو ایران یک میزائل کپی، پادگ شلاہ بیا، دست شلاہ بیا۔ تچ قسم مسلمانی ہے۔ نبی غلامانی یہ شان نبوتا، کلمہ وانوکانی یہ شان نبوتا۔ کلمہ وانوک ربیع بن عامر بر سوچ کن۔ ربیع بن عامر آتے در پترت، مخلوق چارگ آئیں۔ ربیع بن عامر نو زامار دور کرتا، بہ دستے کرتا۔ زام ہمیں قیمتی ہیں کہ لکھانی کروڑانی غالی ہمیں دا تالانے۔ بہ مئے غالیانی سرا، بہ ما پازوارانی سرا گردگ اتائیں کہ یک جتائیں پازوارے، یک جتائیں پازوارے۔ یہ زام ادن غالی لگی شنیاما کڑک کنتے۔ دیمی زام آدن لگی غالی شنیاما کڑک کنت۔ یہ مچ پریشان ہیں کہ اما اشر بدارن۔ روستم گوشی نا، یہ گشتہ بلتے، من گنشی لاتیں گپ جنی، درست بی کہ یہ پچی آتگن۔ نبی غلامانی طاقت اندازہ من تو چے جت کنن۔ یا آتم ادن دیما گشتے ہاں۔ من یہ بگو، ما الذی جاء بکم؟ روستم گو۔ گوشتے، تو من یہ بگو، شما وتی علاقہ رشتگ، شما شودنا آتگو بہ مئے علاقہ، مال لوٹے، دولت لوٹے، پیسہ لوٹے، جائیداد لوٹے، سور لوٹے، چی خاطر آتگے؟ ما الذی جاء بکم؟ بگو شتی مقصد، پچے مقصد آتگے؟ مروچی من گوں تو مذاکرات کنی، ہر چی تو لوٹے من ترے دی۔ گڑا ربیع بن عامر انچو سیدھا وشتات، جامگ اگڑی جنوک، یکے اگڑیانی چاری بسرے اندی، یکے پازوارانی چاری بسرے اندی، یکے پاگے چاری بسرے اندی۔ لیکن اے وقت تے ربیع بن عامر کہ گپار شروع کو، یگشتن روستم دربار بہ لرزگ لگت۔ اللہ ابتعثنا لنخرج من شاء من عبادة العباد إلى عبادة رب العباد، من ضيق الدنيا إلى سعة الدنيا والآخرة، ومن جور الأديان إلى عدل الإسلام۔ آئی توار دنا کہ ربیعی بگوشت پچی خاطر آتگے۔ اول سر سوجی کو، گوشتے سپہ سالار تو ئے؟ گوشتے نہ، من سپہ سالار نہ، من یک عام سپاہی۔ گوشتے یہ عجیب معاملہ ہے، من تو سپہ سالار را لوٹتگوں۔ گوشتے لیکن اے وقت تو من تی دیما وشتاتگوں، من سپہ سالار حیثیت وشتاتگوں، گپ جا۔ گوشتے تو پچی آتگے؟ گوشتے اللہ ابتعثنا۔ او رستم، اما نہ آتگن، اما را اللہ دیم داتا۔ پچی دیم داتا؟ گوشتے پرے خاطر دیم داتا۔ گوشتے کہ بریت منی بندگ دگہ بندگانی عبادتانی تاینت، برے منی بندگانی گوشان بگرت، آوان بگو بیایت من رب عبادت نیمگا بیایت۔ لنخرج من شاء من عبادة العباد إلى عبادة رب العباد۔ اما آتگن پرے چیز خاطرہ کہ بندگان شہ بندگانی غلامی بکشن، بہ اللہ غلامی ببر۔ من ضيق الدنيا إلى سعة الدنيا۔ اما آتگن کہ شہ دنیا تنگی شمارا کشن، بیایت بہ اسلام نیمگا کہ شمے دنیا و ہم کشادہ ہبی، شمے آخرت و ہم کشادہ ہبی۔ من جور الأديان إلى عدل الإسلام۔ من اما آتگن ایشان شہ ظلما کشگے بہ انصاف نیمگا برگ۔ اما لوٹن کہ ایشان بہ انصاف نیمگا ببرن۔ گوشتے تا عجیب معاملے، ترا سورے ضرورت نہیں؟ گوشتے وتی سورا گوتا بدار۔ گوشتے ترا بادشاہی ضرورت نہیں؟ گوشتے وتی بادشاہی گوتا بدار۔ گوشتے گڑا نو اگر من ترے، اگر اما گوشما جنگ کو، ربیع بن عامر گو گوشتے رستم، سئے روچ ترا مہلت تے، سئے روچ ہر چینکا سوچ جت کنے سوچ بجن، سیمی روچ او پد ترا آپے ورگے اما ترا گیگا نہ دے۔ ترا آپے ورگے گیگا نہ رس۔ آ کہ درات، واپسی گمے گپان چو کہ درات۔ رستم ادنا وتی درباری انو گو گوشتے شما چون گندے تشرے چوڑے مردم انت؟ یکے گو گوشتے واجہ یہ خوار نو گوما جنگ کن۔ تیشی جامگر نہ دیست؟ یکے گو واجہ تیشی پازوار نہ دیست؟ اے نو کائیں گوما جنگ کنا؟ گوشتے لا تنظروا إلى لباسه ولكن انظروا إلى كلامه۔ گوشتے او بدبختان، تا آئی لباس چارگائے، آئی روب دبدبا، آئی گپان تا نہ چارے۔ تا آئی گپان نہ چارت کہ آئی چوڑیں گپ جت کہ منا لرزینت، اور شما کائے تا آئی پچانی گپا جنت۔ آوان پہ پچا کار نیست، آوان کار است وتی نبی غلامی کار است بس۔ یورپ کی غلامی پہ رضامند ہوا تو، مجھ کو تو گلہ تجھ سے ہے، یورپ سے نہیں ہے۔ اقبال گوشی، منا تو افسوس انت برتی سر مسلمان، کلمہ رسول اللہ وانتگے، غلامی یورپ ء کنے، غلامی انگریز ء کنے، آئرے گوشے منا بہ بچائیں، تا ناما رسول اللہ بگر زمین مچ رسول اللہ ہے۔ آخری واقعہ کم منا گوشدار کہ منی رسول اللہ شان بہ کجام ات۔ امیر معاویہ زمانگی افریقہ علاقہ تا ہر نیمگ مسلمان پہ ہجرت ء روان، مسلمان جنگ بیان۔ حضرت امیر معاویہ را گوشت، گوشت واجہ یہ افریقہ درندگ باز خطرناک انت۔ گڑا حضرت امیر معاویہ حضرت عقبہ بن نافع را دیم دات۔ عقبہ بن نافع۔ گوشتے عقبہ بن نافع لشکر بزو برے بہ افریقہ۔ افریقہ تا ات، خیال گو من کنے۔ اے پہ منی خیال ٹائم پورا بوتا۔ او، چہ ٹائم شتا۔ بس آخری واقعہ انت، انچکا شما لیٹ آتو، لیکن یہ قیمتی گپے کہ من گوش دارے۔ عقبہ بن نافع اے آت ادنا بہ افریقہ تا، اے شہرا را قبضہ کو، آ شہرا را قبضہ کو۔ آخر گوشتے نو منا ہمیدا چھاونی جوڑ کنگی۔ چھاونی جوڑ کنگی۔ گڑا گوشتش کجا مد جوڑ کنا؟ مروچی باندا شہر است افریقہ تا، آئی نام تیونس۔ تیونس جنوبی علاقہ تا یک علاقہ آرا گوشگ بی قیروان، قیروان۔ آدن یک جنگلے، آ جنگل شہ درندگ پر۔ بزن اودن مشہور ات کہ اود انسان زندگ نہ بچی، چاہے انسان لشکر برو، آ واپس نہ ایت۔ گڑا حضرت عقبہ بن نافع گو گوشتے، منا چھاونی جوڑ کنگی ہیں، انچیں جاگہے جوڑ کنگی انت کہ مخلوق ار خبر بہ بیت کہ یہ شمچ خطرناکیں جاگہے۔ گڑا حضرت عقبہ بن نافع را گوشتن، گوشت، واجہ میں قیروان یہ باز خطرناک درگندگانی جاگہ ہیں۔ گڑا اودنا و بوت نہ کا۔ گوشت، من چھاونی ہمود جوڑ کن۔ ہائے۔ من چھاونی ہمود جوڑ کن۔ گوت شش سواری، شش مردم گوت زرتے۔ آت ایوک۔ نو جنگلا مخلوق مچ پریشان ہیں کہ یہ چے بے گتائیں، ادن انسان تو زندگا واپس ہے۔ جنگل انت، درخت انت، درختانی نیاما دنیا درگندگ انت، جانور انت۔ لیکن رسول اللہ غلام گو شش سوار ایوک بہ جنگل تپت۔ مخلوق ادگہ مچ گون گون ڈنا وشت، گوشت، شما میدا بوشت، شما میدا بوشت۔ من ریم بہ جنگل تھا، من گو جنگل والان چیز گپ جنگی انت آئے۔ من گو جنگل والا ہاں چیز گپ جنگی۔ یہ گپ، یہ شان ہمائی ابھی نا کہ آئر خبر ہیں کہ منی دل کنیکشن عاشق پکا ہے۔ گندے گوشی تی پشت مضبوط ہے۔ پشت کہ مضبوط بو، گڑا انسان بہادر ربی۔ عقبہ بن نافع آت بہ جنگل تھا، شش سواری گون، جنگل تھا پترت۔ ہمیدنا انچکو انچکو کوہ، بے میں کوہ سر وشتات۔ نو ہمیدنا گو میں درندگن گپا شروع کو۔ ایھا الصبا، ایھا الصبا، او درندگان منی گپا گوش دارت۔ ہائے ہائے۔ ایھا الصبا، نحن اصحاب الرسول۔ او درندگان، اما رسول اللہ غلام آتگن۔ نحن اصحاب الرسول، اما رسول اللہ غلامن۔ ارحلوا فنازلنا۔ جنگل خالی کنت، شاباس۔ اے پرتشانہ۔ جنگل خالی کنت۔ اما کائن بمدنا۔ فمن وجدناہ بعد قتلناہ۔ بس ما شمارا یک توارے جتگن۔ ایھا السباع والطیور۔ او درندگان، اما رسول اللہ غلامن۔ یہ جنگل ہمارا ضرورت ہے۔ یلہ کنت جنگلا۔ دومی توار من ندی۔ شد پد من ہر کسر دیس بنائی کردن کاٹ۔ من تو گو انسان نے وڑ گپ جت نہ کن، رسول اللہ غلام گو جانور۔ پچیوا کہ ہر خبر انت کہ غلام اما رب زان مزان، اما شان والے مصطفیٰ را تو درست کننت۔ آوان یہ خبر ات کہ رسول اللہ پانچ کائنات ہر کنڈا سر ات۔ ہر نیمگ رسول اللہ دستا ایر کنتا ملکیت منی مصطفیٰ۔ گوشتے، فمن وجدناہ بعد قتلناہ۔ آخری وارننگ، شمارا یک چکرے من تواروں کرتا، شد پہ توار ندی درات۔ حضرت یحییٰ بن عبدالرحمن گوشی، فما رأینا حجرا و شجرا الا خرج من تحته دابة۔ گوشی، خدائی قسم، من سیل کو، شے درخت چیرا، شا سنگ چیرا، شادن شیر درا، شیدن گرک درا، شادن دگہ سادار درا، یکی چوکی روتی دپا کرتا، یکی وتی زاگار دپا کرتا، یکی ہیوکا، یک پہ یکا یہ جنگل خالی بیا۔ جنگل خالی بوت۔ عقبہ بن نافع تن تنہا وشتاتا۔ گوشتے، تنکہ جنگل تا یک جانوری است، من ہمدا وشتاتگون۔ گوشتے، مس چارت، شے درخت و سنگانی نیاما یہ جانور ہمے ور درایان انت، تب گو یکی شان لٹ دیا گتا ہے۔ نوں تمنا بگو، آ نبی ءَ را جنگل ءِ جانور کہ شاہی ناما گڑا ترسن۔ گڑا دوزخ ءِ تہ یک غلام گڑا چون ترسی کہ من بہ دوزخ ءِ تہ عذاب بی؟ اما تو پمے خاطر گشن کہ وتی نسبت تفو بہ۔ ندامت ہے خطاؤں پر مگر نازاں ہوں قسمت پر، میرے ہاتھوں میں ہے دامن تمہارا یا رسول اللہ، میرے ہاتھوں میں ہے دامن تمہارا۔ پدر را نفرت آید، پسر را وحشت افزاید۔ اعلی حضرت گوشی، آ روچا کہ پس شہ زاگائے جی، زاگ شہ پسائے جی، آ روچاں گڑا دامن مصطفیٰ بگر۔ کہ آ روچ ترا کار رسول اللہ دامن دنت۔ آ ہما روچ ترا پس کار نہ دنت، ترا رشتہ کار نہ دنت۔ اگر جنگل ءِ جانور رسول اللہ ءِ ادب ءَ کننت، گڑا دوزخ ءِ داروغیں فرشتہ گڑا رسول اللہ ءِ ادب ءَ چون نہ کننت؟ پس ءَ را نفرت آید، پس ءَ را وحشت افزاید، تو گیری زیر دامانم اغصنی لا، تو گیری زیر دامانم اغصنی یا۔ اللہ رب العالمین عمل توفیق۔